چلو۔ ہاں جی ناظرین، مدینۃ الاولیاء دے وچ اڄ پی ٹی I the power show تھیوݨ ویندا پیا ہے۔ ساݙے کول شہری موجود ہن، کجھ علاقے دے لوک موجود ہن، انہاں نال گفتگو کرینے، انہاں کول ڄاݨدے ہیں کہ کتھوں کتھوں تشریف گھن کے آئے، انہاں نال ڳالھ بات کرینے۔ السلام علیکم بھائی جان۔ بھائی جان، کتھوں؟ میری ویڈیو بھی بنا، واٹس ایپ میں مجھے دے۔ کیا آکھسو اڄ کہ پورے پاکستان دی طرح اڄ مدینۃ الاولیاء ملتان شریف وچ پی ٹی I دا جیڑھا پاور شو تھیوݨ ویندا پیا ہے، کیا کامیاب تھیسی یا کوئی؟ انشاءاللہ اتنی جلسے ہوئے نا پورے ملک وچ، انہاں ساریاں the record اے اڄ ملتان شریف اے جیڑھا اولیاء دا شہر ہے، اتھوں دے عوام انشاءاللہ تعالیٰ بھن سٹیسن سارے جلسیاں the record. Imran Khan نوں اساں یقین ݙیویندے کہ انشاءاللہ اے ملتان دی عوام جیویں پچھلے 2018 دے وچ تہاݙے نال آئی، انشاءاللہ ݙو ترے مہینے دے وچ جیڑھے الیکشن ہووݨ والے ہن، انشاءاللہ او ڈھیر تہاݙے نال کھڑوسی۔ تے اساں اے امپورٹڈ حکومت نوں آہدے پئے ہیں کہ تہاݙا کم نہیں اے ملک چلاوݨا، اے ملک غیرت مند، ایماندار عمران خان ہی چلا سڳدا ہے، ہور کوئی نہیں چلا سڳدا۔ جی ناظرین، اساں ݙٹھا ہے کہ اتھاں پورے پاکستان توں لوگ موجود ہن، کراچی، اسلام آباد، پورے پاکستان توں، بلکہ ٻاہر دے ملکاں دے وچ وی لوگ آئے ہوئے۔ جی بھائی جان، تساں ݙسیسو کہ کتھوں آئے ہو؟ بھائی جان، لیہ، پی پی 282، ٹھیک ہے، میں اتھوں تشریف لایا ہاں۔ ساݙا ہک لوٹا ہے جی، او لوٹا بݨ ڳیا ہے۔ پہلے تاں اونوں ووٹ ݙتا ہئی اساں تے کامیاب کیتا ہئی طاہر رندھاوا۔ اساں اتھے نال رندھاوا، او رندھاوے دوست اتھے کھڑے ہن، انہاں آکھیا رندھاوا کاسٹ نوں نا تساں بدنام نہ کرو، جیڑھے لوٹا ہے او رندھاوے قوم نال ہی اوہدا کوئی تعلق نہیں۔ لوٹا صرف واش روم دی حد تک رہ ڳئی ہے، ٹھیک ہے۔ وزیر دی جھنڈی لین ڳیا ہے تے ہݨ نہیں او خان the ticket لا تے واپس آندا پیا ہے۔ لوٹا لالا طاہر رندھاوا۔ جی، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے، اساں تاں نہیں آکھ سڳدے کیونکہ اے پارلیمانی الفاظ کائنی، لیکن جیڑھے لوگ ہمیشہ جیڑھے لوگ غداری کریندن، او غدار ثابت تھیندن، او کہیں وی پارٹی دے نال ہووے یا کہیں دے نال وی ہووے۔ جی بھائی جان۔ میں جی اے لوٹیاں نوں پچھݨا چاہنا، تہانوں کی ملے؟ اس ملک دے نال تساں کھیݙے ہو، اس ملک دے مستقبل نال۔ مال ملے، ایہو جے مال تے لعنت۔ تہاݙے ٻال اے ہوندے ہو، تہاݙے بارے، اے ساݙے ماں پیو، اے تربیت کیتی ہے۔ حرام مال کھویندے پئے ہو اپݨی اولاد نوں، تہانوں شرم آوݨی چاہیدی ہے۔ تساں اس ملک دے مستقبل نال کھیݙے ہو، تہانوں شرم آوݨی چاہیدی ہے، لعنت ہے تہاݙے اُتے۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کجھ دوست موجود ہن، ماشاءاللہ بڑا پی ٹی I the dress انہاں نے پاتا ہویا ہے۔ انہاں نال ڳالھ کرینے، انہاں کول ڄاݨدے ہیں کہ تشریف گھن کے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان، میرا نام ناصر ہے۔ اساں دبئی چوں آئے ہیں، صرف جلسے واسطے آئے ہیں، عمران خان کو سپورٹ واسطے آئے ہیں۔ انشاءاللہ بھرپور اساں سپورٹ کریسوں اور 2013 چ سپورٹ کیتی ہے، انشاءاللہ ہݨ وی اساں عمران خان دے نال ہیں۔ اڄ دا جیڑھا اے پاور شو تھیوݨ ویندا پیا۔ ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی